دیلو باغونی کلی کورونا باغونا کلا کلا کلی کوری خو علاقه داسی چه اوبه پکی نی نو ٹینکر راولی ٹینکر راولی اوبه کلا دیو خان ناڑی کلا دی بلزائنا نو بیاو مغزائی اغا سڑے خوشحال نیو نو ارپسی وی تجری من تحت الانهار بھئی باد لاندی دو ونداغین ولی رب گروانی کلا کلا خل کورمی ابومی خود خوراک سنیو نوار بسی وی کل ما رزقو منها من ثمرات الرزقا میوی با اللہ ارگولشی خوراک با ارگولشی او بیادا خوراک دا میو چل باو اللہ والا ورزی کل ما رزقو منها من ثمرات الرزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها کلا کلا خکل کور سڑی تا ملاوشی او بوم پکیو او خوشحالی میوی امی بازار نا میوی راڑی او یا خپل میوی نو خوشحالی خود آوازی نو بیای خواننی یروی دیر خوان کئی خو چه ارمانی چی بی بیر اثروی دیر مذہبی کولنجی دوارا قرآن تناسوی وَلَهُ فِيهَا أَزْوَاجٌ دَيْلَرَا پَدِگی بی بیانے نو بی بیو می نو کلا کلا خکل کوری ابو می خوراکو می خزو می خورا خزو چین اگر غوجل موگی خیرن خیچنا اسلامت نوری ناراس کا ندا لوگو دا وینزلوی ندا زان دا پاکولوی نو دا سه خزایی چه خواه که تیره شی نو تبای میخه مخواه که تیره شو سخواه موی بطی خیجی چه بخبلا صفایی بنکئی زان بن صفا کئی و خیار خزا زانم صفا ساتی و خبل خاوندم صفا ساتی خاوندم گوری چه خاوند دا کور اوزی نو اول ورطا خزا کتا براو گوری چه چتا ٹوپای خسخان ندا کپڑے خسخان ندی پیزار خسخان نده لکه چه باری خلقوی نی وی بچه خزه پوارا نی والا چه سادر سم ورکڑه نی والا ٹوپای سم ورکڑه دا از دا اکثر بیا ترائش لیدی دی آلی با پازی لائے کڑی از زان دا سنبالو لیدی بس سنبال کی تشا آلی با پازی لناغا بخبر زائی خوچی دا خاوندم خیال ساتی زانم ساتی نو خیرن خیچنا دا سے بہم نہیں ہے ورپسی ہوئی وَلَوْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ پاکی شوی بئی خیستا خزی بئی پاکی ساکی بئی سخاب ہوئی سور بوئی باتی نخیجی چی خیرن غاخون ازیار باد مکا روان تانده خیرن خیچنا کور کی پہار گھوٹ کی ڈیران چلو ڈائی در تکی دی نلوخے آگه سارا بطور کی خطی چه درستخان که اللہ روٹای راڑی نگل خیرون خیچن ندازی ونی متحراتون پاک شو بئی او دازی چه دا اخلاقو پہ اعتبار با پاک ساکی او دا شکر پلی حال حدیث کے رازی دازی پاک ساکی بئی چه دا غی دخپن نلیبه دا بار نخیاری دا سے خوش اخلاقی بئی چه خاوندان راضی رو غیب ہوئی توبا لمن کانا لنا و کننا لہو خاوند بے راروانی اگر ہوئی توبا لمن کانا لنا و کننا لہو خوشحالی دا آگا چالا چه منگ دا غی خزی و غز منگا خاوندان دی خصیفت دا خزی دائی چه غب خاوند مینی اگر خاوند خوشحال ساتی نو آگا خوشحالی دا نو ازواج متطہرہ خوی بے ام پاکی شکر بے ام پاکی پاکی شوی بئی نو کلا کلا خکل کوری
اوبومی خوراکومی خزم د سړي د تبي او خسته خزي بل چاته ګوري ومنا او خو یو څو ورځې خاوند مړ شي ښځه یوازې پاتې شي یا ښځه مړه شي خاوند یوازې پاتې شي وکم من صحیح مات من غیر علت وکم من علیل عاش حین من الدهر ډېر راغله مړ سهار مړه پراته وي او ډېر رمضان تر زمانې پورې ژوندي وكم من عروس زينوها لزوجها وقد قبضت ارواحهم ليلة القدر اډیر ناویان خاوندان لخسته شوي اپا خاوند د مرګ فیصله شوي ناوی جنای پاتې شي نو داسې به هم نه وهم فيها خالدون او دی وی بدی کې همیشه